غزل سے نام بندو خنا تغینا تڑف دخنتے خنا تغینا تڑف دخنتے تخان استٹ کسف دخنتے مرے اولارٹ دتر چھڑ چر مرے اولارٹ دتر چھڑ چر تنانی ہجرٹ بصف دخنتے تخان استٹ کسف دخنتے مونیرز کا پھدین مرے رکھ نوا کرارٹ پھدین مرے رکھ نوا کرارٹ تنانی دیدن کرف دخنتے مونیلگان قتل کروئی اگا ارے تو قتل کروئی اگا ارے تو گڑا مچے بس خنف دخنتے تخان استٹ کسف دخنتے مونیلگان حشیدہ استے ڈغار تین کر حشیدہ استے ڈغار تین کر رکی بسے تو لگف دخنتے تخان استٹ کسف دخنتے مونیلگان بریک جمر مرے رگا شیف بریک جمر مرے رگا شیف خدائے منہ سلف دخنتے تخان استٹ کسف دخنتے مکترز سلام شاکر خیف سکونٹ سلام شاکر خیف سکونٹ پدا اسی کا حرف دخنتے تخان استٹ کسف دخنتے خنا تغینا تڑف دخنتے